عاجل، وزارة التربية. أعزائنا الطلبة، عمليات الفحص والتدقيق لنتائج السادس الإعدادي لا زالت مستمرة لغاية اليوم، ومن المؤمل أن تنتهي بنهاية الأسبوع، وسيحدد موعد للنشر بشكل مؤكد الأسبوع المقبل بإذن الله. فتوضيح هذا الخبر أن وزارة التربية وبشكل رسمي وقبل دقائق تقول بأن عمليات الفحص والتدقيق مستمرة لحد اليوم، وأكيد إن شاء الله الأسبوع اللي جاي راح يحددون موعد أكيد، وبعدها يتم الإعلان عن النتائج وبشكل رسمي. فما نعرف أي يوم بالضبط راح يحددون الموعد وبعدها ينشرون النتائج. فاشتركوا بالقناة خاطر توصلكم آخر الأخبار. ولهنا نكون وصلنا لنهاية الأخبار، ننتظر آخر التحديثات وننشر رأيكم بإذن الله. دمتم سالمين وغانمين، والسلام عليكم ورحمة الله وبركاته.